اچھا دوستو، اڄ دا ساݙا نواں ولاگ اے ہے کہ اساں اڄ کلر ڈھووݨ آئے ہیں۔ ساݙے سارے، یعنی کہ اساں سارے دوست کٹھے ہیسے۔ تہاکوں اپݨے دوست چیک کروینا، ݙکھوینا۔ اے سیٹھ زبیر ہے، اصل ناں ایندا زبیر ہے۔ تے او ݙوجھا جیڑھا ولاگ بݨاوݨ والے ناں رکھیا، تیݙا ناں کیا ہے؟ محمد ماچھی۔ وحید کھکھر۔ اچھا، اے ٹوپی والا تیݙا ناں کیا ہے؟ اصل ناں تاں تیݙا اسد ہے، تے اونویں ݙوجھا ناں کیڑھا ہے؟ میرا ناں ہے محمد لوہار۔ اچھا، اے اصلی ناں تاں تیݙا دانش ہے، تے ݙوجھا ناں تیݙا کیا ہے؟ فیضا ٹلی۔ شاباش۔ اچھا، اے گودا توں ہݨ اے بھریندا تاں کھڑا ہے، تیݙا اصلی ناں تاں نعیم ہے، تے ولاگ دے مطابق تیݙا ناں کیا ہے؟ میرا ناں ہے گودا بشکو کمبھار۔ شاباش۔ اچھا، ایویں ہی ناظرین، تساں ݙیہدے پیو ساݙا یوٹیوب چینل، میں تہاݙا اپݨا قصورا خالد قصورا۔ تے اڄ دا ولاگ ساݙا تہاکوں کیویں لڳا؟ ساݙا ولاگ اچھا لڳے تاں ساݙی ویڈیو کوں لائک کریسو، ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔ تاں ایویں ناظرین، اساں اڄ کلر ڈھویندے ودے ہیں تے اساں اے پھٹا ریڑھا ہݨ چلیندے پئے ہیں۔ تے بس گھن ویندے ہیں پھٹے ریڑھے کوں زمین اچ، اتھے ایکوں سٹیسوں تے کیا کیا صورتحال ہوندی ہے۔ تے ولاگ دے مطابق ساکوں ݙسیسو کہ تہاکوں ولاگ اچھا لڳا یا برا۔ تاں اپݨی رائے دا اظہار کمنٹ باکس اچ ضرور ݙیسو۔ تے تہاکوں ہݨ رکشہ چلا کے ݙکھیندے ہیں۔ آیا دوستو، اے اساں ہݨ پھٹا ریڑھا سٹارٹ کر کے تھوڑا سا پھٹا مار، پھٹا، پھٹا مار۔ ہاں، ݙیکھو گودا، اے ناظرین، اڳلے پہلے زمانے ریڑھیاں، ݙاند ریڑھے دے اُتے کلر ڈھویندے ہن۔ اڄ کل اساں ݙیکھو پھٹا ریڑھا کیتی ودے ہیں۔ تے پھٹا ریڑھے تے ݙیکھو کیویں والا اڄ کل ماحول، پروٹوکول ماحول ہے، صحیح ودے ہیں۔ اے چھوٹا ہر پاسے، ہر پاسے۔ اچھا ناظرین، تہاکوں اساں اڄ ݙکھیندے ہیں کہ اساں اتھاں پہنچ آئے ہیں، کلر والی جا زمین وچ پہنچ آئے ہیں۔ تاں اڄ تہاکوں ݙکھیندے ہیں اڳلا منظر کہ اڳلا منظر کیویں ہے۔ کیمرہ مین ذرا ݙکھاؤ اڳلا منظر کیویں ہے، کتھاں کتھاں کیویں کیویں کلر کھنڈیا پئے۔ اے ناظرین، اے تساں یعنی کہ کلر کھنڈیا ہویا ݙیہدے پئے وے۔ ایندے نال ہی اساں اتھاں گھن ویندے ہیں جتھاں ہݨ اڄ سٹݨے ہݨ۔ ناظرین، اے ݙیہدے پیو کتھاں کلر کھنڈدا پئے۔ اے کیمرہ مین پچھاں تھوڑا جیہا کر کے ݙکھا، پچھاں، اے پچھاں کلر کھنڈدا کیویں پئے۔ تاں ناظرین، اڳلا منظر ݙیکھو کہ کلر لہیندا کیویں ہے۔ اساں چھوٹے چھوٹے ڈھیریاں لئی کھڑے ہیں تاکہ آسانی تھی ونڄے اے کھنڈاوݨ اچ کلر کوں زمین اچ۔ تاں اے ناظرین، تساں ݙیہدے ہو اڳلا منظر کیویں کیویں ڈھیرے لڳدیاں پئن۔ تاں گودا پوری ہے؟ ہک منٹ۔ جیڑھے پوری تھیوے گودا اڳاں کر، اڳاں ایݙو ولاگ بݨدا پئے، ایݙو والا توں ہتھ چلا کھڑ۔ اچھا گودا اڳاں کیتی ویندے ہیں، اڳلی۔ اے اڳلی ڈھیری گودا لڳدی پئی ہے۔ میکوں شیکوں نال ݙکھایا کر یار، تاکہ ناظرین کوں پتہ لڳے کہ الاوݨ والا کتھاں ٻیٹھے۔ موٹر سائیکل تے چڑھے ٻیٹھے ہیں گودا تہاݙے سامݨے۔ پھٹا ریڑھا دستی بݨوائے تے، اڳے پہلے زمانے ݙاند ریڑھی ہوندے ہن، انہاں نال اے کم تھیندا ہے۔ اڄ کل اساں ڈائریکٹ کیتی ودے ہیں، پھٹا ریڑھا بݨا کے پٹرول پاتا تے چلا ݙتا۔ ایندے فائدے ہن ٻہوں سارے، کیونکہ تاں ناظرین، تساں ݙیہدے پیو، اساں تہاکوں اے سارا پروسیس ݙکھائے، کیویں کیویں کلر کھنڈیندے، کیویں کیویں کرݨا پوندے۔ زوم گھٹ کر گودا، کیونکہ سارے نظر آون، گھٹ کر زوم۔ اچھا ناظرین، اڄ دی ویڈیو ساݙی ایں کلر دے بارے ہئی کہ کلر کیا ہوندے، اے زمین اچ کیوں سٹیندے، اے ایندے فائدے کیا ہن، نقصان کیا ہن، اے تہاکوں فی الحال اڄ دا ولاگ ایہو کجھ ہے۔ تاں ایندے نال ہی ویڈیو دی کریندے ہیں اینڈ۔ تے تساں اگر ساݙا ولاگ تہاکوں اچھا لڳے، ویڈیو اچھی لڳے تاں چینل کوں سبسکرائب کریسو، ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو، اپݨی رائے دا اظہار کمنٹ باکس وچ ضرور ݙیسو۔ باقی گودا لو you تھی ڳیا۔